on disait بلي رانا رايحين la foire تاع le livre Safex و حبيت نقول لكم les suggestions que j'ai eu البارح كي كتبت لكم donnez-nous vos suggestions. Oups, je galère. Bref. It's not for me to say you love. It's not for me to say you love. دراري اسمه ركن الأطفال. C'est bien pensé. وزارة التعليم تاع السعودية. وي. Oui, وزارة التعليم تاع السعودية. bien pensé. غير هما اللي داروها. Une bonne initiative. شوفي الحواس عندهم ميم لو تروك باش تعملي على فان. Oui, tu le vois. stylo. Enfin. C'est un livre, voilà, le toucher. Donc, عندهم les 5 sens, عندهم les contraires, les couleurs, le corps. Reste bon. Pour moi, c'est abordable. Parce que Rchine, يدوم هذا. يدوم. ما تخافيش. هذا tu peux le donner من بعد. Oui. Ma valise d'activité contient 4 livres. فيها 4 livres. Il y a 4 livres. Ah, c'est bien. Aide la valise. Jeux et les jeux casse-tête. casse-tête. Contient 4 livres ludiques et plus de 100 jeux. Oh! Casse-tête, jeu de mémoire, jeu de maths, jeu d'observation. 60. مليح هذا. Voilà le prototype تاعو. نقدروا نشوفوا le prototype alors. En plus, بلا scratch et tout. انتو La ولا valise de voyage. jeu de Intéressant. maths, c'est-à-dire. Ah, c'est des préparations aux maths ou. C'est intéressant. Oui. Pour oui, les je 5 ans? conseille. 5 ans, 4 ans, tu prépares. Jeu de mémoire, on va voir. Ah, Oh, c'est cool. il vous propose plein de jeux. dans شفتي ما un احنا عندنا لي جو برك هو في ان Des livre. livres. Eh, bien sûr, parce que les professionnels ils خدموا بهذاك Tu sais ce qui est cool en fait هذا مليح كي تكوني occupée et tout تديه معاك les enfants et puis jeu d'observation. ouais. Donc, كل livre عنده un thème à faire. C'est Super. magnifique. D'accord. Elle me présente aussi un jeu pour les vacances. Mais هادو قلت لكم il faut aider ولادكم باش يعجبهم الحال. Oui. Surtout كي تكونوا في طونوبيل عندكم un trajet, je Ouais. sais pas. Vous vous ennuyez le week-end et tout. Bah oui. C'est des activités à Des faire avec son activités. enfant. Ah oui, toujours les petits livres تاع les enfants. Magnifique, شابين. هايلين. هادو هما اللي توجور نونكوراجي عليهم. باسكو ما يتقطعوش. ما يتقطعوش هادو يدوموا يقعدوا مدي تبادلي. C'est vraiment magnifique. Le graphisme هذا. Donc tout ce qui est point et relié et tout. عندها il te demande تخدمي le graphisme. Ouais. هنا قبل ما يبدا يكتب l'enfant يبدا هاد les activités. 3 ans الفوق. ديك يحبس الخربشه. Très bien. كيقولوا 3 ans ماشي معناتها كيما يديرلكش 3 ans تخلعي. Bah مي ouais. هذه لا بريباراسيون للخط. Ouais. هذا هو. Super intéressant. Ouais. عندهم هنايا سي فرونسي عرب. Ah. كي فوالا كي تحبي تعلمي وليدك من بعد من العربيه للفرونسي. c'est-à-dire يلقى لو مو en arabe ويلقاه en français. C'est bien. c'est-à-dire enfin كبار ولا صغار. Oui, oui, oui. بالحاجه باسكو تعلمي مع Pour les bilingues et tout. تعلمي الاشياء تعلمي تسميهم وبعد تعلمي تهضري تهضريش ديريكتومون. هادو هما لي جور دو ليفر اللي تسحقوهم خشان دابور وخلينا لو كونتوني il est bien. Ouais. Donc pour la petite enfance. On peut voir le contenu تاع Le هذا. contenu c'est كلمه زرقاء et tout. C'est très très. Ah, هنا لا فوتو شغل جلوبال وهنايا Après les بالواحد. animaux. Ah bah c'est cool. La petite enfance hein. Ouais. On adore la petite enfance hein. C'est par thème كاين اللي هي كامل لي كلش. Voilà. Ah donc vous avez art littéraire, géographie, histoire. Très bien, très bien. Magnifique. هذه c'est bien pensé. لازم نحوا لهم لا تابلت ونعلموا لهم هذا. Exactement. لازم. وي بصح كي يكبروا كون ما يلقاوش Ça les galère. mots croisés. تشفي لهم زمان. Ah, j'en C'était dans les journaux, c'était.
وشنو سي فرانكوفون. المشكله تاعنا انه نلقاو دي فوا بلغه واحده برك غير بالفرنسيه. سي كوا يكتبوهم يشوفوهم ils sont amusants c'est tout. Ouais, d'accord. C'est différent en fait. Voilà, c'est un truc C'est différent. très différent. Il fait combien? Non. Cahier de lecture de français. Toujours D'écriture. d'écriture, le même principe. Ouais, c'est la même chose. Oui. Donc هذا مليح. D'accord. Donc tu peux nous expliquer c'est quoi? C'est quoi? C'est juste les lettres. L'enfant il D'accord. apprend déjà. Bon, il a يتعامل مع الصاد ها هو. Oui. صح ومن بعد الجا. Toujours est-il. C'est découpé ou qu'il y a C'est découpé et plusieurs tout. photos. ونخدموا c'est un long travail هذا. Ce qui est bien c'est que تقدري تحطي فوق البيرو تاعو et puis voilà. فوالا وي سي في. ويتعلم اون فان كونت كيما هذه لازم نحوس وشنو هذا؟ لازم Oui. نلقى اسمه. الوغ فجل نورمالمون هذا. Oui. نقلي نلقى هاي اسمه ماهوش دير كل صوره لازم نلقى لها التوم. الاسم تاعها وي وي. وي C'est intéressant. هذه باغ كونت سي كوا؟ دونك سيارة لازم ديري منها سيارة. لازم ديري سياره. وي مليح. ديما بلا قرايه يعني ما كان وي، لك وي. تفسيرات. وي. جوست لي فوتو. اوكي. كيما C'est انا un jeu de reconnaissance. هادو هما لي ليفر اللي توتيليزيهم. باش ما يقطعهمش لونفون الخشان. Quel âge? كامل دو 1 an 2 ans. Oui. L'enfant, Surtout هاد l'âge. هاد لاج. يقدروا plus bien sûr. كاين لو كاميون. لازم تكون لا تكستور تاعهم هكا. وي. تو فوا شينا. شينا. ومن بعد انت تحكي وي. تحكي وتخيلي و voilà. Vas-y. Donc regardez, il y a un CD. Ok. Très bien. L'éveil musical قلت لكم باللي الطفل اللي حبيتوه يهدر دابور يعرف يسمع الاصوات يميزها. دونك يسوفي با يعاود يسوفي يميز الاصوات. هذه هي اللي فيها تعلمها. كامل؟ بون سي شوفي راه فيه 80 اكتيفيتي 7 جو دو كارت اي ان سي دي. ما عندها هذا راهو C'est assez complet. Hein. اه وي سي ان كي 6 mois سي لا ميور بيريود باش يتعلم هاد لي شوز. Ouais. L'éveil du bébé, toujours. Livre de jeu de cartes, mobile à fabriquer. Ah, Là c'est fermé. مغلوقة. oui, مغلوقة. Dommage. مليح كيكونوا مفتوحين. C'est quoi? Donc vous avez un kit aussi complet pour accompagner l'éveil de l'enfant. Un livre de 23 activités, des cartes réparties en 9 familles. Mon langage. Donc vous avez 104 cartes. Classifiées pour développer le langage du jeune enfant. Bon, la nature des cartes راهم شوية هنايا باينين. كيما شغل نخدم بهم انا مي هاهم في كتابي تو وعندك كلش. مانيفيك. صح يسون 3000 دينار. شحال نقول لكم تستفادوا منهم بزاف. هادو مجمعة كلش. C'est excellent. Des leçons pour maths, 50 cartes mentales. هذا il est pas mal. Oui, il a plusieurs choses. شوفي ماما هذا c'est intéressant. Donc هنا c'est les maths. CP, CE1, CE2. Donc سنة أولى سنة ثانية سنة ثالثة. قلت لك هذا جوي افيك لي زيموسيون هما نحنا نستعملوه باش الطفل يعود يعبر عن شعوره عن واش عنده انفعالات. كي تستعمليها اون جو خير. Bah oui, c'est باسكو هكذا ما يقولش راني نقول. داكور. دونك وهذا سي ان ليف كي تو غيد يعاونك باش كيفاه تلعبي. très bien. Parce que Donc quand il ça est c'est pour زعما la maman ou c'est le un papa. guide. C'est un guide. Et هذا c'est le jeu. هذا fait des histoires à raconter. حاب يقول راح تخدمي اللونجاج بطريقه هايله. 250,000. انا بيرسونيلمون ندي هذا. هذا تدي. راني. بيسك عندك بطاقه فيها الحرف يكتب aussi فيها. يتعلمها ويكتبها ويمسح. يستعملوها بليزيور فوا. تستعمل بليزيور فوا. فيها 28 بطاقة. هذه لاش من 4-7 ans. يتعلم الحروف. D'accord. Salut. Donc رانا كملنا لو صالون تاع سيلا du coup salon تاع لو livre.
qu'est-ce que t'en penses واش عجبك الحاجات اللي peut-être moins et tout بون كامل في لي صالون في الجزائر شو رماركيت ما يديروش لو شيما هذاك تاع لي زيكسبوزون وين راكي واش كاين وين راهو ولي زيكسبوزون شكون هم ايتو باش تعرفي ابوبخي وين ديريجي روحك دونك تدخلي تقعدي كيما يقولوا ديري في لي تور سي ترو تعياي ا مون دوني تعياي ما تقدريش ثاني حاجه ما كاش زعما باغ سبيسياليتي j'aurais voulu et j'aurais vraiment aimé يكون جهة spécial enfant et par thème جهة spécial livre religieux ولا livre pour adultes langue بالمواضيع بالمجالات لي ليفر سكولير و بارا سكولير ايتو جهة حنا مازال ما في لي فور ما عندناش هاد وي هاد لو جور دورغانيزاسيون شفناها برا في الخارج يعني سي دوماج دوكا واش لقينا لي جو اللي لقيناهم واش قدرنا وي واش قدرنا قادر بالك كاين ما فالي با نبطاو بزاف باغ كونطر رحنا لواحد الستون زوج عجبوني بزاف واحد دايوا انا با ترو فيلمي درنا غير هادو اللي عجبوك بزاف مي فريمون باسكو عجبني واحد فريمون دايرين دي تروك لقيت هكذا حاجات اللي على بالي بور لي ادوليسون يحبوهم هذاك اللي عنده الكتاب تاع travailler un peu les ménages خدم راسك ويتو وعجبني انستون ما فيش بزاف هذا سي كما يقولوا فيه بزاف كتوبات بصح الجهه كان فيه واحد انا درنا لي فيديو كان فيه واحد لي دي تروك ايدوكاتيف لا انا شيت هذا تاع لي زيماج لا سيري ديماج ما j'ai adoré de 3 à 6 ans عبريش على صورة برك سلسلة من الأحوال وهذه اللي نسحقوها باش تزيد تنمي القدرة اللغوية. واش تفيد هذه اللي تنمي بها القدرة اللغوية تاع الطفل يعني كي تحكمي اون ايماج مع الأول تبداي تقولي له واش فيها بيضة وفيها دجاجة ايتو ومن بعد البيض الدجاجة هاي الدجاجة راهي تبيض قاعدة تحضن هاي شوفي حتى يزيد الكتكوت سي اون سيري هذه فيها 3 سيري لا هذه بزاف وهذه فيها بلوس هذه فيها هذه شوفي هاك او ترو مينيون كاين تاع القمح حتى ولا خبز وهي رايحه ترو مينيون جادور tu as raison هيلا elle est magnifique خودي راهي با وي انا عجبني ثاني هذاك لو ليفر ديفاي ميوزيكال هذاك لو ليفر ديفاي هذاك شوفوا هذاك يا لي مامون الا حبيتوا وليدكم يتعلم اللونغاج قبل كل حاجه نربوا فيه هذيك القدره التمييز السمعي ها كاين هنايا كاين توت اون سيري واش عندهم لا عجبتني هاد لا سيري هايله سي مانيفيك Donc, j'espère que la vidéo عاونتكم. C'est un petit guide, un micro guide de la foire Tara 2019. Hein. Voilà, la foire du livre 2019. Donc, à نهار السبت, vous aurez le temps. Ouais, نهار السبت. Voilà, هذه هي. J'espère que راح تعاون les mamans et les papas, pourquoi pas. Voilà, on vous laisse avec les autres vidéos. Abonnez-vous هنايا ou bien شوفوا vidéo هذه ولا هاد la playlist. Voilà, je vous dis au revoir et à la prochaine fois.